ناویم مریوان عمره بر برسیارا مدیریت اکولوژی لهرما جزیره ایران میگه که فاشش با بشدار بنا کنفرانس اکثر اکولوژی او قاس کستبلی ببن او قاس کسینگو گرینگل جمع پرستنا هور دوره اش با مجی راستی دما سیستما ریوبریا خسر یعنی جز بیشم سیستمک گل خبری و برلوی داره گلکی گرینگی دا پرستنا هور دورهش بر دم بريده زده او گرینگی نه هات بوداین یعنی جی نلگوری فکری گو ام به باند کنم و ام دخوازن نها دمک از بیشم 4 سال 5 سال کارک باش تیر و حتانی دست به زیاده تر مثلا باندوره هری مزن ریشه سر عفرین چه بون او قاس کسی گلی عفرینه یه اساسی اصلیه مثلا شویه در هاتن در باسی جهیدن بون یکو در باسی بن كونابو يعني جن زاروك هري إشي مزنديتن تايبت روشي هواي نجودا مثلا زبستانا ده باران ده دي ساجي ده هرما جزيرة ده مكاري خو بردوام ذكر هتاني داويجي إريشي لسر سريكانية وغريسبي راستي إريشي داوي جالك باندور كرن لسر بروجي ما وبلاني قومداني بوش بو بارسنا هوردوره وقالك كاريما هاتسكناندن مثلا بحزارة دارا هات شاندن لسريكانية لغوري آگاهي قو ام دگرن و بلگي ام دگرن او داري قو مچاندن جبو ام روشا هواي دردوري خوش بكن تين قد کرن کس نکار بپاريز اجي باندوري حاول كجبر دمي بريجي جرينجي هات بو دايج في منطقة يدنجي مثلا بروجي مد سريكانية هبون دردورا سريكانية لوي باشاري زيادة كاني هنا أو كاني جرك بين باراستن ويدا آوا صرف صحي أزمجون يعني آوا قريش تكت ناف كانيا أو جمار بخرطاني مثلا ما بروجي دس بيكر بو أو بروجي ماجي هات سكن عندن يعني أم هو داني دهون الويدري ستاسيونك هي قد تيكف كاردش بو أو نكف نافيا كانيا أو جي مثلا فيدا مد روشاوي هاتي سكنانش بر إيريشي داوي يادن أو قليل سريكان يجيش عندك أو قل ما هركز 400,000 إنسان جن داروك مزن بيشو كوتش بربو أو كسي سريكانيين هنا كدن ويبين شو نوان أو يبكيدا بيشن أو الكيدا يرونين أو شي مجارك جرك مرة السر لكولي مثل دجوي بسكنه ويبدا سكناندن افكس كوتشبري منطقه دبو حجمارا قال دوي منطقه حسكه زيد بو بخوار زيد عربه زيد انسان زيد دوي دك كثافتات كان بيجن زيد بو مثلا ها هواي حسكه بخوهاتي قهرتن آن حاله کلینه مثل هنه دمیت تو تنی درد مشت زان هوای هاتی گوهرتن جناتورا زیاد استعمال بومش برگل و در زیاد بویه و افگل کیدا بجه بویه گود مدرسه گو زاروک دچینه دوی داد بجه بویه حتی نی گو کامپاوان چه به حتی گو بچن جهگی اوله حتى قو بچن كامبي ويشقاسا قاربن دويدا جيام بكن افحمي ام هاولدان قو علي كاريا وان بكن حمي هاوردور يا مخرات كن يعني يادنجي مثلا مصدر افيان جهي قو اف جي دقرا حسكي زيادة 3 مليونك انسان تجيان دكي او جي قندك نيزيكي سريكانية جربيجن علوك مثلا محطة الورق نها هر دم شتا يعني كسين سريكانية دنها جهقرتنا ما تهديد كن بيسكن عندن هر چند روجاجي في هولداني خودكن او وان انسانات خطر يك مزن تاني انا انسانات خطرية خوزايج خطرية مرا مجبور دمن بيرال جهة كده بكولن عرضي زراعي بين خراكرنج بوغو ام افي بكهنن كسين قول حسكي جيان دكن أفهمت هيدا هاوردور بخراكرن يادن مثلا كمين جقجق هي بالقام شلوية مثلا أفا بيجنج دولتك جيران يعني جبر أمسر سينوري هفن أو قاصدش بس تركي ده أفا قريشت كفوي كمي تيت ناف باشار تدش بخار جمارتينا بخار نخوشياتينا أو جي جقاس هودان هبن بي سكناندن لناي سكناندن سي سال دوام دکه دما داویده بری اویریش دست بکن پروژه می مزن هبوش بوگو ورگرا چوپه جبر او گلکی ناوند یک چوب لکم دبن بخور نخوشیاتینه لاشمانیاتینه وکیدن عرضی زراعتی خراکرن پروژه می مزن هبوش سر ورگرا چوپه نها کسنگو بمرعلی کاربونجی و کشیانو چون جبر تهدید لسر منطقه هی هر کس اولا نابی نبود ویدت کار بکن او تهیله هاوردور همه بخراکرن يعني قلت شتي أمبيشن أمبان بكن لفيدري مش هيقوم ليش يعندكن نتهني
مدرسي ام بيجن ياش خطرين سر سيستمي سر سياستي خطرين منزل سر هاوردور خراب به نا سينوري جغرافي زانه و نا سينوري سياسي زان او الهر دري خراب به قول في دري زيده تشكتم كار انين او قريج شكادرت كبه هواي كماردك تعديل مناخ لحر دريت كنا تعديل مناخ لروجافات هنا دك يانجين بيجن باكوري سوريا او بخور قالك برسكريكاتينش بوي ام باندكن چكسيغو راستي پاراستنا هاوردوري تفكرن آلي كار من غو إيريش بيسكنادن ام كاربن كاريكو امت خواست ام بردوام بكن